اور اسی کہنے ہیں پورا من احتجاج کرو پاکستان دی عدلیہ کو سارے مولوی کٹھے ہو کے جان اور آسیا ملونا دے بارے جا کے ایک دلائل پیش کرن جسٹس ساکم نصار صاحب نو ملک دے چیف نو زیرا جا کے دلائل پیش کرن اور انشاءاللہ حق سچ دی فتح ہوئے گی اسلام دلائل تو بنا نہیں چلدا اسلام دے کل دلائل اور ادا مطلب اے نہیں کہ اسی او دلائل سڑکاں تے اپنی گڈیاں ساڑ کے دئیے قطن ایسا نہیں میرے بچے جتنے میرے فالوور دوست بزرگ بیٹھے نے میری تانوں ریکویسٹ ہے کہ تسی اپنے ملک دی چڑی بھی نہیں مارنی ہاتھ کھڑے کر کے وعدہ کرو انشاءاللہ چلے ہو تسی ملک دا حالات کیسے دو تین دن بنائے لو ارادے جن کے پختہ میں ایک دن جلسہ میں سے نہیں ہون دیتا خود گڈی چ اگلی سیٹ تے بیٹھ کے سفر کردا رہا جتھے رکاوٹ آندی رہی آپ اتردا رہا گھر چ گڈی نہیں کھلاری میں کہ جانا ہے اور سمجھاونا ہے جڑے سامنے ہوندے رہنے اللہ دی رحمت نہ مینوں خود کہندے رہنے مدنی صاحب ساڈا کلپ نہ بنایا جائے ادھروں دی لنگ جو زندہ ایک جلسہ مس نہیں کیتا میں تانوں بھی اپیل کراں گا جتھے رستے چ پولیس والا کھڑا ہوئے ان سلوٹ ماریا کرو فوج نو کلی نو نہ ماریا کرو اے وارڈن کھڑے ہو نا انہاں نو بھی کیوں ایتھے سارا دن جناب مٹی پھک پھک کے ناکیاں تے پولیس ہیپاٹائٹس دی مریض ہو گئی کدی جا کے پوچھیا جی صرف گلاں کر چھڑ دے جے سارا دن ایتھے کٹا تسی پھکو ہاں پتہ لگے گا کی بابند گھر جا کے اس لیے فیس فریش لاؤندے نے ہاں بھی میرے منہ تے کٹھا پی گیا تو سارا دن اتنے کٹھے جناب تو گلاں کر دے جے اس ویلے ویڈیو نہ کلپ بناؤ لگ پے اس نے مجھے روکا کیوں میں فلاں کا آدمی ہوں میں خاجے کا آدمی ہوں میں فلاں کا آدمی ہوں یہو جے بندے نو بندہ کن پھڑا کے پانچ لتر مارے بھی تینوں قانون دی پابندی کرا رہا تو دا کلپ بنا رہا ہے اے جن دی سوشل میڈیا شتانی چرخہ چلیا ہے نا بندہ کھلو کے کدے پانی بھی نہیں پی سکتا بوتل نہیں بہ کے پی سکتا دیکھو جی یہ مولوی صاحب پیپسی پی رہے یہ کس طرح دا ڈرامہ چل پیا اللہ جاندا کوئی محفوظ ہی نہیں رہا جتھے بیٹھے ہوندے نے ایہو کچھ کر دین اوتھے کلپ بنا اودا بنا اودا بنا اتنے بندے وعدہ کر دینے اسی اپنے ملک دی بدنامی نہیں کران گے انشاءاللہ ہاں اے تقریر انشاءاللہ معاشرے تے کرنی ہے ضرورت ہے اس دی ہر بچے نو ہر گلی چ ہر بازار چ دوست بزرگ نو ضرورت حرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں امام الانبیاء نو ماننے والوں آج ہاتھ کھڑے کر کے جتنے بندے وعدہ کر دینے کہ اسی انشاءاللہ اس ملک دے قانون دا احترام کران گے کنویں کانفرنس ہے تے سارے دی منظوری لئی ہے اسی کدی بغیر منظوری تو جلسہ کیتا ہے کرنا بھی چاہیے انہیں بندے ہی سڑک تے لے کے کھلو جیے سانو منظوری دی کی لوڑ سات گھنٹے تے میں کلا ہی بولی جانا سانو ترنا دینا تے اوکھا ہی کوئی نہیں پر اسی اللہ جاندا ملک دا نظام نہیں خراب کرنا چاہندے مینوں بڑی میڈیا والے ایکسپریس بڑیاں اخباراں والے جی نیوز والے کہندے جی آپ ایک انٹرویو دینے آئے آپ ادھر بیٹھے میں کہ میں اجے گن مین تو بنا پھرنا چاہنا میں نہیں جانا کسی کو مینو کی لوڑ کیوں جا میرے واسطے اینے بیٹھے نے روز دو دو تین تین جلسے کرنا مینو ٹی وی تے آ کے گلاں کرن دی کی لوڑ میرا مشن ہے کملی والے دی وکالت کرنا حضور دا دین ڈاکیا بنا کے گلی گلی پچانا اللہ جاندا اے میرے جڑے نوجوان اے میرے جناب اخباری رپورٹر نے ایک تقریر ہوندی ہے سارے موبائل چ شیئر کری ہوندے نے او مینوں تے او وی سندیاں جڑیاں کنجریاں نے کدی مولوی سنی نہیں سی اللہ جاندا جنہاں کدی مولوی نہیں سنے ٹک ٹاک تے او وی سندیاں ہاں سچی گل کیوں جی عمر صاحب تے اللہ جاندا ساڈا تے پیغام این جی پہنچتا رہنا ہے کیوں بھی پینٹ شرٹ ہاں اللہ جاندا ذرا تیان میرے وال میرے پترو جو میرے وال ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے چیگم نہ کھایا کرو ببل نہ کھایا کرو میرے پترو سامنے منہ ہلائی آؤں تقریر سنو ذرا تیان نال میری نظر بڑی تیز ہوں تیان کریا کرو عرض کرنا چاہ رہا مسلمان